سلام آب ዝተፈላልየ ኩርናዓት ዓለም ብምዃን ምሳና ዘለኹም ክብራት ተሰማዕትና ኣብ ናይ ትማል ምሸት መደብና ምበኣር ተዛረብቲ ትግርኛ ክጸንቱ ኣብ ትሕቲ ዝብላ ርእስቲ መበል ራብዓይ ክፋል ከም ዘቕርብናልኩም ዘዝከር ኮይኖም እንሆ ድማ ሕጂ መበል ሓሙሻይ ክፋል ክቕጽል እዩ ቅድሚኡ ግና ብመሰረት ካብ ግንባራት ራያ ቆቦን ዓደርቃይን ዝበጽሓና ሓበሬታ ከም ዝረጋግጾም ኣብ መንጎ ሰራዊት ትግራይን ሰራዊት ብልጽግናን ሓይልታት ኣምሓራን ናይ ሞርታርን ከቢድ ብረትን ምልዋጥ ተኽሲ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ ኣብ ኣጣየን ከባቢኣን እውን ብዝሕ ዘለዎ ሰራዊት ግንባር ሓርነት ኦሮሞ ኣብ ልዕሊ ሓይልታት ኣምሓራ ብከቢድ ብረት ዝተሰነየ መጥቃዕቲ ከፊቱ ከም ዘሎ ምንጭታት ሰራዊት ግንባር ሓርነት ኦሮሞ ኣረጋጊጾም ኣብ ከባቢታት መተማ እውን ኣብ መንጎ ሰራዊት ኢትዮጵያን ሱዳንን ወጥሪ ሰፊኑ ከም ዘሎን ኣብዚ ውሽጢ ሳልስቲ ኣብ ዝተኻየደ ናይ ምትኩታኽ ምንቅስቓስ ድማ 6 ኢትዮጵያውያን ከም ዝተቐትሉን ብርክ ዝበላ ጥሪት ከም ዝተወስዳን ኣባላት ምምሕዳር ወረዳ መተማ ሓቢሮም ክብል ሱዳን ፖስት ኣፍሊጡ ተዛረብቲ ትግርኛ ክጸንቱ መበል ሓሙሻይ ክፋል ይእዜ ናሰም እለክሙ ዘመናዊ ዜማ ልሳነ ግእዝ ዘተንሰኣ ሰሪኣ ሃዲስ ህይወት ህዝቢ ትግራይ ናብ ደቡብ ገጹ ብዘማዕደወ ቁፅሪ ተደላይነቱ እናወሰኸ ዓቕምታቱ ድማ እናተዳኸመ ምምፅኦ ካብ ዘመነ ኣኽሱም ጀሚሩ ዝተረኣዩ ሓቅታት እኹላት እዮም ኣብ ዘመነ ንግስነት ኣኽሱም ናብ ርኻ ዝተገብረ መውሱቦ ስዒቦ ዓቕሚ መሪሕነት ናብ ርኻ ክቕየር ምኽንያት ከም ዝኾነን ብሓሶትን ነበርያ ነበረን ንግስነት ሽዋ ምጥያሱ ስዒቦ ህዝቢ ትግራይ ፖለቲካዊ ተሳትፎ ክዳኸም ከም ዝገበረን ኣብ ልዕሊ ተኸሲሶም ናብ ሽዋ ዝኸዱ ምሁራት ትግራይ ብዝወረደ ፈላማይ ጆኖሳይድ ትግራይ ንኸይትላዓል ከም ዝተደቕሰትን መዛግብቲ ታሪክ ሰኒዶም ኣለው ክብርናን መንነትናን ኣሕሊፍና ብዝሃብና ቁፅሪ ኣብ ልዕልና ዝወረደ ኣደራዕ የብቅዕ ክብርናን መንነትናን ወኒና ክንነብር ኣብ መበቆላዊ ቦታና ዝግለፅ ንግስነትን መንነትን ከነጣይስ ይግባእ ብዝብል በብእዋኑ ዝተላዓሉ ሕቶታት ክሳብ ሕጂ እኹል መልሲ ኣይረኸቡን የግዳስ እዞም ሕቶታት ብዝተላዓሉ ቁፅሪ ኣብ ንግስነት ደቡብ ራዕድን ስምባድን እናፈጠሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ እናተፈፀሙ መፅኦም እዮም ናትን በከበሮ ብዘይካ ትግራይ ስልጣኑ ኣብ ድልድል መሰረት ክነብር ኣይክእልን ዝብል እምነት ዘሕደረ ሓይሊ ትምክሕቲ ፍትሓዊ ሕቶ ትግራይ ብምስዓር ጥራይ ዘይኮነስ ሱር መሰረት ትግራይ ክዳኸምን መንነቱ ከረስዑን ዝኽእሉ ጨፍጫፋት ብምፍፃም ምዃኑ ዘገርም እዩ ራብዓይ ጆኖሳይድ ትግራይ ምስቶም ቅድሚኡ ዝተፈፀሙ ተግባራት ትምክሕቲ ክነፃፀር እንከሎ ኣብ ዘመናዊ ዓለም ዝተፈፀመ ብሰንኪ ዓለም ለኸ መራኸቢታትን ዲፕሎማስያዊ ልምዲ ህዝቢ ትግራይ ዘይምህላውን እምበር ድሕርቲ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ዝተፈፀመ ጆኖሳይድ ዝተተግበረ ብምዃኖም ጉዳይ ትግራይ እውን ኣብ ውድ ሕራት ሃገራት ቀሪቡ ብገበን ዘርኢ ምጥፋእ ወይ እውን ጆኖሳይድ ዝረኣየሉ ዕድል ሰፊሑ ነይሩ ኣብ ዘመነ ንግስነት ዝርአ ያቆብ ድበፀር ዝብኢ ኣብ ልዕሊ ሰዓብቲ ኣባ ስጢፋኖ ዝነበሩ ፈለስቲ ዝተፈፀመ ቀዳማይ ጆኖሳይድ ጀሚርካ ክሳብ ራብዓይ ዙር ዝተፈፀሙ ገበናት ዝተፈላለዩ ዓይነታት እኳ እንተነበሮም ራብዓይ ጆኖሳይድ ብኣይሮፕላናትን እንግሊዛውያን መኸርቲ ኩናትን ዝተሓገዘ ብምዃኑ ድማ ህዝቢ ትግራይ ንባዕሉ ከም ገበነኛ ገይሩ ዝቆፀረሉን ካብ ሰማይ ሓዊ ምብራዱ ስዒቡ ምስ ፈጣሪ ዘይሸሞ መራሒ ብምውግአይ ፈጣሪ ተቆጢዑ ካብ ሰማይ ሓዊ ውሪድለይ ብምባል ዝተናሳሐሉ እዋን ኮይኑኡ ሓሊፉ መበገሲ ራብዓይ ጆኖሳይድ ትግራይ ካብቶም ሕሉፋት ሰለስተ ዙራት ብዙሕ ዝፍለየሉ ምኽንያት የብሉን ምኽንያቱ ፍልፍል እቲ ጆኖሳይድ ኣብ መንጎ ኣይግዝአን መሰለይን መንነተይን ኣሕሊፈ ኣይሂብን ዝበለ ህዝቢ ትግራዋይን ትግራይ ርእሳ እንተቕኒዓ ንግስነተይ ሙሉእ ኮይኑ ክቕፅል ኣይክእልን ብምባል ኩናት ዝኣወጀ ሃይለ ስላሴን ዝተኻየደ እዩ ህዝቢ ትግራይ ወራር ጥልያን ንምምካት ንበይኑ ዘካየዶ ሸውዓተ ኣዋርሒ ዝወደአ ውግእ ብሒም ከይበለ ፀኒሑ ኣብ መበል ሻሙናይ ወርሒ ኣብ ማጨው ተረኺቡ ስእሊ ብምስኣል ዓዲ ራሕሪሑ ናብ እንግሊዝ ኮብሊሉ ዝፀንሐ ሃይለ ስላሴን ሓገዝ መንግስቲ እንግሊዝን ዓወት ኣላይድ ሓይልታትን ተበሊፁ መሊሱ ስልጣን መሓዙ ስዒቡ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሕዱር ቂም ከተግብር ጀሚሩ መስርሕ ኣፈፃፅማ ራብዓይ ጆኖሳይድ ምስ ሳልሳይ ጆኖሳይድ ትግራይ ኣዝዩ ዝመሳሰል ህዝቢ ትግራይ መሊሱ ከምዚ ዓይነት ሕቶ ከየልዕል ክንብርከኽ
صبح مريت تقرأي قراريس كاب موساد كم هزبي أبي وصل بوتاتات راي تحاصيرو رئيس يايك الانزبلا تحساس بها أم عبيلو إيد حيل تاتم كحتي نام عدوك نبر زعلم ونم بروفيسر جوني أنغ مخنيات قالسي عصر تشو عطا عامت هزب تقرأي نمغلاس تقرأي بيزانت ربليان ويون عمز حرست تقرأي بزبلار استي أبزز حافو مزحافو أبي شعنت شعطة متر حمساتات أبيد حاد حد قبار تقرأي زترف زحرس مريت كاب زيرو نتب حموشتي هكتار أب مبرع كساب حاد نتب حموشتي هكتار أب كباب شيرة مترافون هزب تقرأي نخرف احنا براه كم زتقالعن أمل كيتم إذ ما لدما ودكت قدامي ويانا سعيبو أب لعلي هزب تقرأي زتفز أمي جونسايد كابيد تقارو زحرس مريت تمنتيلم نتسفح فحتي حيلتات بمهاب زتقالس من باريوم كالسي قدامي ويانا تقرأي كابتوم قدمي زنوبروه تبار عطي حطتات هزب تقرأي فليلو زتر عيرلو من قدم بقر قدمي زنوبروه سلموين حطتات قمقيمو مسولون ربحون بحيلن من رقاس قلوع كوينات وديبو زتن كاسا عصوكوا انتخوانم سينات بولوتيكاو بقعاتن تنقلن شرحن شواويان انتوسيخوا عوات كابيد هزب تقرأي زملت اللو كونتون نعزب كالسي قدامي ويانا تقرأي مبقر حادة نقوساوي ويدما بيتسبا وحطو نمملاس زتل على زي كونس مريحنتون مسعي عدلاتن حطو هزب تقرأي نمملاس زتو ودبن آب تقرأي رتعن فتعن نقيسو مسل رسو سانة تقرأي كرقاقز زتهندسة آزيو سقوامي حطو إم تقرأي نزمناسي ناتوم سنحا آب زمن نقسنت هاس يوهانس بلج إلوم زتوفقو بوليتيكاوي قطباون محبراون لعلنا كتشبت زخل كوينو زتو ودب اتقالسيم سنلوبونا هزب تقرأي آب حادة اتحساس واكو ودب معارنتاوي حادة نوتن براقون زرقا قصلوم آسار رحاتات نمتتتاو آب لعل تسلاعاتو حر حرراي فتسامتا زب سحن مريحنتو بالديموكراسو آقابا بممراز ملا تقرأي زساتة فنونيم سام حارنتن ديموكراسي وحادنتن ترايه تعاطي غم سلوط مرخبيتات مهور حيلي وتهدراون ديبلوماسيون كومدما بوليتيكاون قحاتن لمدن أبزي بلوكونتات بحارستو تقرأي تراح زي تمسرته كداماي ويانن أبوشتي وسنا وارح ترايه كاب الوها كساب كبابيتات أخصومن سبع دامن كبصح تخائلي أم علاما اتقالسيه كامتي دحر سرعات لان أبزي تفلالي كبابيتات توبيا زي ترعي شفتنت زي كونس توديبو بيهرا وروحو نمرق غاز زنك أساقس تبارع أي إنيرم سرعات هايل سلاسي حطو هزب تقرأي كم تارع عامس بمرأي بوحد حايل سراويت كباتاتن زخلن كمتي آبه كالوت كبابي تازر رأي مسر دليا سلطان والكسباز تححازن جيروكوا انتحاسبم آب مريز الله حاققن آب سرعات هايل سلاسي زورده كبير قبرن كسعات نمكلال ترايزي كوانس بمنيليك زتو وسدو مريت مملاسن مسر ودكات نكسنة تاخصم تتحايزم نابشوا زتو وسدو مجلس هزب تقرأي زخونو كبرتات بولتيكوا مأخلنتنون زتقال الكوينيو ترقي كالسي قدامي وياني زلاق ربحا حزب تقرأي نمر رقاس زتوتنن أبوسن بوتاتات عدقاو كالسي جميرو نملا تقرأي كباساح بمدبز مرح مخانو هندبتاو مسواتي هاسي يوهان نسعيبوم أب تقرأي زتخوستو حمامات شلوتان قول حاين مسوارن من قلت عن عبيت عاد تقرأي مملاس بوليتيكا قطباون هيمانتون ماكلنا تقرأي زبلا عبيت حتوتات حويسم مسراز وعلوج علن ممسرات حدنا توق على سي إيرتران تقرأي زت قلب بمخانم رعدن سنبادن هيل سلاسي سماي عريقي ام أب مونغو أربعة رأستات تقرأين من اللي كنزتا قبري أس قدار سمم عنات أديس أبابا عسران شو مونتن سنة شحن شو مونتن ميتن سمانيان شو ديشتن تسرزو أب مونغو رأستات تسماس مروم بهاتا حاقوس رأس والد مكيال سلومنن دقز ماتي سنقالن مسر رأستات تقرأي غيرو موزس أنحو سمم عنات مرب شحن شو مونتن ميتن سمانيان أربعة كحدس زيت اللبيم ازم حطتات ازيم حادغنيا تاتن قالس تقرأي تقرني آتنا خيركا أدلاي نشوا من آسن زعلومي أمنيرم يخونن بر قزاعت مرب ملاش كاب بعدو مقزاعت نموصان تليان ناب قزاعت تقرأي كي آتو نمكلخال مس سرعات من اللي كماخورو ناب شوازاعت ورأستا تقرأي بلوه النت آب منقاقا حرقص متاوم زرقا قوصو من اللي سند أداليوم كلهم رأستا تكون فرمول بمقبار وعل عسران شو منتن سنة شحن شو منتن ميتن سمانيان شو ديشتن كبل سيمو وإم ازوم زتفرمو قدية دما ازوم زسعبي أم قدامي آب تحتي رأس حاقوس كمحادر كابزس انحي كبابيتات معراب تقرأي سلمتن كالوت مخانئو حاويسو آكال قزات اتاقيت آيتو كخونم كالا آي نلعلي حادش حنش دشتا ميتن عامتات بنوبرا إيد كمرحزس انحي محدرا كدست كتمان مريم تونن أخصوم تاريفو بيقاط تا بشومت منليك كمحادر
سالسای منگستاو اوتو تگرای بغطتا ناب کازنا نگوس نگست کاتم رابع عی مسل گلت تیگه زولیتو آب اندر تا کرگاگز زولو ازیم حدگنی تا تو کا انتنورم حدش عاب اب منلیک زا اتو را استا تگرای کاب مفران وز عی کال امارات اون عین برامن کاب دلیتن لمدن تگرای وز عی بمنلیک تشیمو اخسوم زا اتو فرلامای نبرئید ولد جورگس حدیلو زی جمورو تگبار قوانقوا امحارنیا ناب آبیات کرسیانا تگرای کت اتاتو سبکت قداسین وداسین بقوانقوا امحارنیا کفزم زگدد سعون تینیرم نزس عبد ما تنتوين حادق تا تقرأي بسامين ببعداوي تليان بدوب دما بمريلك توقحقحن كاب نقسنت يكون أملاك كساب هاي لسلاسي قابل علي هزب تقرأي زتدار عربو عدر رعات تمحيوم رئسنا بعلنا نمحدر زبل آمت قدامي ويانن آمسار عروتون ديموكراسياوي آتحساسبون بروه مسائي عدل تقرأي زت متينيرم مراحت تقرأي نمنتاي ببقوانو بشواوياني السورو زبل حطو آل علو زتنتنه كالسي ويانا تقرأي زحو تقنا ولك شمونياتا تقرأي نمنقاس ويدما زم شمونياتا لعلو كالسي زب تقرأي جيركا نمقلح اينا برن يقداس تقبار شواويان مراحت تقرأي بمبتتان نمسولو زحات تزب كهلو زعلمي آزيحا دقنيا تقبار مخانو تسمام عملي ام ت تقبار مسنات مريحنا تقرأي زي كونس أكل سنت تزب تقرأي مخانو قلص زنابرة خوينم محيور رأس ألولا شحن شو من تميتن سمانيان شو عطن كساب شحن شو من تميتن سمانيان شو منتن رأس من قشا كساب حلفوتم أب أنكبر مسارم دقز ماتي أبرهار آيا أبا زناب سلالي أبزركب شنكورت زبهل بعاتي تأسيرم لحر مسناح بلج إياس مفتحم أبايلاك كاسا سيوم ود رأس سيوم منغشا كساب حلفتهم أبا السلالي مأسارهم رأس سيومون مسبو زحات مرحات تقرأي نشو عطا عمتات أبا مداغون كامب آديس أبا باها قوفا كسا غيوم مقبارهم أكال مسنات تقرأي مخوانهم ده أبا قربات تزنتي اللوميم حافاش تقرأي نخل العالون تتقي ممريئم يوحنس قويتا مدري عن تساو قويتا بحري يا خادو تقويرو سقا خمبري سقا خمبري Thank you.